ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلەرنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى بۈگۈن چىسلاغا 2020-يىل 1-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، مەسىلەن، بۈگۈن دەل مۇشۇ كۈندە، ھازىر ئەتىگەنغۇ دەيمەن، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق رېسپۇبلىكىسى ھۆكۈمىتى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سودا كېلىشىمىگە ئىمزا قويۇشى كېرەك ئىدى. لېكىن ئامېرىكا ئاۋازى ھازىرغىچە بۇ خەۋەر يېتىپ كەلمىدى. بىراق ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە مىنىستىرى مۇنىچىن، سودا ۋەكىلى لەيتزېر، شۇنداقلا ئاقساراينىڭ سودا ئىقتىساد مەسلىھەتچىسى لەررى كۇدلاۋ قاتارلىقلار ھازىر ئايرىم-ئايرىم ھالدا بۇ شۇنىڭغا مۇناسىۋەتلىك نۇتۇق سۆزلەپتۇ، پىكىر بايان قىلىپتۇ. ئۇلارنى كۆرۈشكە ئۈلگۈرەلمىدۇق. بۈگۈن ئەۋۋەل مۇشۇ توغرىدا، مەسىلەن، مۇشۇ سودا كېلىشىمى توغرىسىدا ئوتتۇرىغا چىققان باشقا خەۋەرلەردىن ۋەتەنداشلارنى خەۋەردار قىلىمىز. ئۇنىڭ قالغانلىرى داۋامىنى ئەتىلەتىن كۆرىمىز. مەسىلەن، ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. جۇڭگو ئامېرىكىدىن 200 مىليارد دوللارلىق ئامېرىكا مەھسۇلاتلىرىنى سېتىپ ئالىدىغان بولدى. ئەگەر ئامېرىكا يەنە ئېغىر باج قويىدىغان بولسا جۇڭگوغا، جۇڭگو قايتۇرۇپ ئامېرىكىغا زەربە بەرمەيدىغان بولدى. بۇ ماۋزۇ قالتىس قويۇلۇپتۇ. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 14-كۈنى فەنۋى تور بېتىنىڭ تور فىلىم قانالىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو بىرىنچى باسقۇچلۇق كېلىشىم ئىمزالاش ئالدىدا تۇرىدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى، كېلىشىمدە جۇڭگو تەرەپ ۋەدە بېرىپ، ئىككى قېتىمغا بۆلۈپ، ئامېرىكىدا ئىشلەنگەن مەھسۇلاتلاردىن، مەسىلەن، سانائەت مەھسۇلاتلىرى، ئېنېرگىيە، يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى سېتىپ ئالىدىغان بولدى. قىممىتى 200 مىليارد دوللار. ئاقساراينىڭ يەنە بىر خەۋىرىدە مۇنداق كۆرسىتىلدى، ئامېرىكا جۇڭگو كېلىشىمىگە ئەمەل قىلدىمۇ، قىلمىدىمۇ؟ مەسىلەن، ئامېرىكا جۇڭگو كېلىشىمىگە، ئامېرىكا جۇڭگو سودا كېلىشىمىگە جۇڭگو ئەمەل قىلدىمۇ، قىلمىدىمۇ؟ ئامېرىكا تەرەپ ئۆز ئالدىغا بېكىتىدىغان بولدى. ھەمدە ئامېرىكا يەنە يېڭىدىن باج قويىدىغان بولسا، جۇڭگو تەرەپ قارشى تۇرمايدىغان بولدى. بۇ قالتىس گەپكەن، ۋەتەنداش. جەنۇبنىڭ سەھەرى گېزىتى ئامېرىكىنىڭ سىياسەت تور بېتى بىلەن بىرلىشىپ مۇنداق خەۋەر قىلدى. ئاۋۋالقىسى شياڭگاڭنىڭ گېزىتى. جۇڭگو 1-ئاينىڭ 15-كۈنى ئىمزالايدىغان كېلىشىمدە 750 مىليون دوللارلىق سانائەت مەھسۇلاتلىرى، 50 مىليارد دوللارلىق ئېنېرگىيە، 40 مىليارد دوللارلىق يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى، 35 مىليارد دوللاردىن 45 مىليارد دوللارغىچە ئامېرىكىنىڭ مۇلازىمەت ئۈسكۈنە مەھسۇلاتلىرىنى سېتىپ ئالىدىغان بولدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. ئاقساراي دۆلەتلىك سودا كومىتېتىنىڭ مۇدىرى زىيارەت قوبۇل قىلغاندا ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: كېلىشىم ئىنتايىن كۈچلۈك نازارەت قىلىش فۇنكسىيىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا سودا كېلىشىمى ئىمزالانغاندىن كېيىن، ئەگەر لەيتزېر جۇڭگو بەرگەن ۋەدىسىگە خىلاپلىق قىلدى دەپ قارايدىغان بولسا، ئەرز شىكايەتنى تاپشۇرۇپ ئالغان ھامان لەيتزېر بۇ دېلونى 90 كۈن ئىچىدە بىر تەرەپ قىلىدۇ. ئۇ ناۋارو يەنە مۇنداق ھېسابلىدى. ئاقساراينىڭ سودا مەسلىھەتچىسى ناۋارو مۇنداق ھېسابلىدى. ئەھۋال راسلام شۇنداق. ئامېرىكا تەرەپ مۇناسىپ تەدبىر قوللىنىشقا ھوقۇقلۇق، لېكىن جۇڭگو قايتۇرۇپ زەربە بەرمەيدىغان بولدى. ناۋارو كېلىشىمنى ئىجرا قىلىش فۇنكسىيىسىنى تەسۋىرلەپ مۇنداق دېدى. دۇنيا سودا تەشكىلاتىنىڭ مەسىلىلىرىنى بىر تەرەپ قىلىش تۈزۈمىگە سېلىشتۇرغاندا، نازارەت قىلىش فۇنكسىيىسىنىڭ كۈچى ئىنتايىن زور. ناۋارو مۇنداق كۆرسەتتى: خاككېرلىق، ئەقلىي مۈلۈكنى ئوغرىلاش، تېخنىكا ئۆتۈنۈپ بېرىشكە مەجبۇرلاش، تۆكمە قىلىپ سېتىش، دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەرنىڭ ئادالەتسىز رىقابىتى، پۇلنى كونترول قىلىش ھەمدە ئامېرىكىغا پىنتەينى ئېكسپورت قىلىش قاتارلىق يەتتە تۈرلۈك جىنايەت باسقۇچلۇق، بىرىنچى باسقۇچلۇق كېلىشىمگە ئىمزا قويۇلغاندىن كېيىن ھەل قىلىش كېرەك بولغان قىسمەن مەسىلىلەردۇر. ناۋارو مۇنداق كۆرسەتتى: ۋاشىنگتوننىڭ جۇڭگوغا قاتتىق قول بولۇشى، باج تۆلەشنى، باج قويۇشنى ئامېرىكا ئىقتىسادىنىڭ قۇدرەتلىك بولغانلىقىنىڭ بىر سەۋەبىدۇر، دەپ كۆرسەتتى. جۇڭگو ئامېرىكا تۇنجى باسقۇچلۇق كېلىشىم ئىمزالىغاندىن كېيىن، ئامېرىكا جۇڭگودىن باج ئېلىشنى يەنە داۋاملاشتۇرىدۇ. دېمەك، بىرىنچى باسقۇچتا كېلىشىمگە ئىمزا قويۇلىدۇ، لېكىن ئامېرىكا جۇڭگودىن باج ئېلىشنى توختاتمايدۇ، داۋاملىشىدۇ. ئىككىنچى باسقۇچلۇق كېلىشىم توغرىسىدىكى سۆھبەت دەرھال باشلىنىدۇ. ئامېرىكا ئاۋازى ئوبزور ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگولۇق ۋە ئامېرىكىلىق ئىقتىسادشۇناسلار مۇنداق ھېسابلىدى: بىرىنچى باسقۇچلۇق كېلىشىمنىڭ ئىمزالىنىشى پەقەت ئىككى دۆلەتنىڭ جىددىي ۋەزىيىتىنى ۋاقىتلىق پەسەيتىدۇ. نېگىزلىك ئەڭ مۇھىم مەسىلىلەرنى ھەل قىلالمايدۇ. بۇنىڭ ئىچىدە بەزى مەسىلىلەر سىياسەت بەلگىلىگۈچىلەرنىڭ دەسلەپكى تەسەۋۋۇرلىرىدىن ھالقىپ چىقىپ، قايتىرە ئالغىلى بولمايدىغان مەسىلىلەردۇر. بۇ ھازىر كېلىشىمگە بۈگۈن ئىمزا قويۇشتىن بۇرۇن دەسلەپتىلا ئوتتۇرىغا چىققان، غىل-پاللا ئوتتۇرىغا چىققان بىر ئۇچۇر. كېلىشىم ئىمزالاش توغرىسىدىن بۇرۇنقى بىر ئۇچۇر. يەنى بۇ يەردە نېمە دەيدۇ جۇڭگو؟ جۇڭگو ئامېرىكىدىن 200 مىليارد دوللارلىق ئىشلەپچىقىرىش مەھسۇلاتلىرىنى ياكى مال بۇيۇملىرىنى سېتىپ ئېلىشنى قارار قىلدى دەيدۇ. مۇددەت 2 يىلغىچە 200 مىليارد دوللارلىق.